بلوچستان کے انتہائی پسماندہ ضلع واشک میں تعلیم زبوں حالی کا شکار ہے۔ بچیوں کا واحد گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول واشک بنیادی سہولیات سے محروم ہے۔ 360 طالبات پر مشتمل اسکول کے لیے آٹھ خاتون ٹیچرز ہیں، ان میں سے تین واشک کے مقامی ڈیوٹی سر انجام دے رہے ہیں، باقی اپنی ڈیوٹیوں سے غائب ہیں۔ گرلز ماڈل ہائی اسکول واشک کے بچے بچیاں بجلی اور پینے کے صاف پانی سے محروم ہیں۔ بجلی کی مین لائن اسکول کی چار دیواری سے گزر رہا ہے، مگر اسکول میں بجلی نہیں، جو چراغ تلے اندھیرے کے مترادف ہے۔ اسکول میں پانی کی بورنگ تیار ہے، مگر بجلی اور موٹر نہ ہونے کی وجہ سے بچیاں بورنگ سے استفادہ حاصل نہیں کر سکتے۔ آپ ءِ کمی انت اور بجلی کمی، واشک تیوگ بجلی کمی انت۔ واشک تو آپ است، لیکن اسکول ءَ آپ نیست اور ٹیچر ہم کمی انت۔ ٹیچر کاینت تی جاگہ گونڈیں ٹیچر کارنت کہ ہم وانیننت اور جندش نشتگ انت گساں۔ ہمرے نہ وانگ است، ہم اسٹوڈنٹ شہ کجام کجام جاگہ کاینت پر ادا وانگا۔ ہما وانگ کایاں، ہمے تیوگ زندگی خراب ہے، ہما شہ گسا کایاں، ہما گسا کاری چیزی نہ کناں، ہما پہ وتی اسٹوڈنٹی خاطر کا ہما تیل ما روشن کنگ کاینت۔ نیست انت، نہ آپ است انت، نہ بجلی است انت، اسٹوڈنٹ است انت تو ٹیچر نیست انت۔ ہمارا ہمے میڈم نیشت، گوشتی صبر کنے۔ انو ہما شور سہ روچ چے ودایاں، ڈرائنگز دینت، اگر شما ہمارا گندے یک چیزی نہ دات اور ہما بھی روڈا بند کننت اور بجلی نیست انت۔ آ تو یور کمرہ تیوگ کڑو کرتا کہ پنکھے کارم پنکھا بھی نیست انت اور ایک گونڈو تیوگ پوز ہونا بیا آپے کمی ہے، آپ نیست انت۔ پوز شونا بیا کو پوزے ہونا راؤں گسا۔ یہ اور پوز شونا بیا کہ چاپے کمی انت اور ہم سردی نہ بیزر گرمی انت پٹ بورے جتا بورے دب گپتا۔ نہ سولر است، نہ موٹر است، ہچ چیز نیست۔ ہما پرے وڑا نہ بینت، ہمے زندگی وڑا نہ چلیت۔ ہمارا آپ دے، ہمارا بجلی دے، ہمے میڈم ہمارا روک شی گوشی تے اس کو تا آپ ہے۔ ہما آپ کارن، ہما کہ ہمارا چیز بی بی تے۔ ہمے شد کولر زورن، بوتل زورن، ہمے مسو کوشکن، کتاب زورن، اے وانگ نہیں، چی فائدہ؟ بجلی نہیں، چی فائدہ؟ ہمے شہ سولدان کائیں، شہ تڑے دپا کائیں، شہ کمائے کائیں، شہ سید میتگ کائیں، شہ غریب آباد کائیں تے۔ ہمیشہ کجام کجام کنڈان کے در کائیں پمے اسکول ءَ۔ ہمارے یک کی نہ گوشی تے اور یہ دنا آپ مچ چیزیں کمی۔ پلیز پما مچ چیز اب کنے مسے۔ ہمارے ادھر بجلی نیستے، ما باز تکلیف ہیں اور ہمارا آپ نیستے۔ ہمیں ٹیچر واشک سے جند، اسکول آپ نے 10 360 انت، ہمے ٹیچر صرف سئے دانگ، سئے ٹیچر انت کائیں بس۔ دگہ ہچ نہ ایت انت۔ ہشت ٹیچر اتا آدگہ غیر حاضر انت۔ کئیت ہمر وانینیت انت۔ ہر افسرے کئیت انت، ہدے لکھیت انت کہ مش پشما ٹیچر کاریں اور پشما پنکھا کاریں، بجلی ہر چیز، سولر کاریں، آپ کاریں، ہچ چیز نیاریں۔ ہنچو کائیں لکھاں وتی ناما برز کننت انت، ہچ چیز بلے نیاریت انت۔ صرف کائیں وتی ناما برز کنن، پدا کائیں کہ اسکول کے بچیوں نے وش نیوز سے بات کرتے ہوئے کہا کہ ہم نے ڈی ای او ایجوکیشن سے بارہا اسکول کے مسائل حل کرنے کی درخواست کی، مگر ڈی ای او ایجوکیشن اپنے سیر سپاٹوں میں مصروف اسکول کے مسائل سے چشم پوشی کر رہے ہیں۔ ڈپٹی کمشنر، جو ضلعی انتظامیہ کا سربراہ ہے، جس نے کبھی اسکول کا دورہ تک گوارا نہیں کیا، طالبات نے کہا ہے کہ اگر ہماری پانی و بجلی کا مسئلہ حل نہیں کیا گیا تو ہم ڈپٹی کمشنر آفس کے سامنے احتجاج کریں گے۔ وش نیوز، واشک۔